هيڏانهن ڪر جسڪاڻي، جسڪاڻي کڻي وڃي مٿي. او جسڪاڻي، ها مٿي هاڻ گهر کڻي وڃي. نه ڇڏين. نارو، هل نارو ۽ جسڪاڻي. هي مصطفيٰ جو ڀائٽيو آهي، مرتضيٰ نارو، ننڍڙو مل. واه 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 واه. هل بچي ويو، بچي ويو، بچي ويو. اڳتي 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 اڳتي. هاڻي هاڻي هل اڳتي ڪم بچندو ويهاڻو پنهنجو. ڄامشوري کان اسان جو نمائندو آيو آهي. هن جو پنهنجو چينل آهي، ٽي وي چينل. مهربانيون سنڌ جي ثقافتي حوالي سان اڄ به ملاکڙي کي ڪوريج پيو ڏي. مهربانيون. هاڻي پهلوان لالو رحيم مصطفيٰ نارو بل 5000. چوڌري سجاد صاحب ڊگهڙي کان پهتو آهي مل جو وڏو شوقين آهي مهربانيون اسان دل جي گهراين سان ڀليڪار ٿا چئون مهربانيون ۽ پهلوان ۽ مصطفيٰ جيڏو وڏي اسان جي خدمت ڪندو آهي مهربانيون اسان هن ميلي ۾ اچڻ تي ڀليڪار ٿا چئون پهلوان کوسو جمالي کوسو حيدرآباد جمالي نوابشاهه ها کوسو جمالي ٿلهو آهي کوسو سنهو آهي هاڻي منهنجا مولا ٿلهو بچا ڇا آهي بابا سعودي ۾ آيو آهي ڀاڪر ۾ پائين اها هي ڇا آهي اها مل ڪيئن جمالي بي بي بچي ويو پوليس. بشير جي جيتري به ڳالهه ڪيان ٿوري آهي. هن چارئي ڏينهن ملاکڙي ۾ انعام ڏنا آهن. واه جمالي ۽ پهلوان واه واه جمالي ۽ کوسو هل واه کوسا واه کوسو کوسو آ پر جمالي به جمالي ڏسو ڪير ٿو کٽي هوشيار هي سان تنهنجو مائٽ هوشيار ڪرين واه الله هڻين مٿان لک وارا. نه سڀاڻي مزو ٿيندو آخري آهي. واه لالا واه واه نعرا تنهنجا جانٺا واه نعرا تنهنجا جانٺا واه لالا تنهنجا بچڻ وري کڻي اهو نعرو نالو بچي پيو مل پوئين بل 5000 واه نعرا واه نعرو وارو ڪري رهيو آهي بچي ويو نالو وري لالي مٿي پٽي ويو وري واري ڪرڻ جي ڪوشش آهي لالو رحيم هاڻي بچي پيو نعرو وري نعرو هيٺ لٿو مقابلو سخت آهي مل پوئين بل 5000 هٿ ڊرا ٿي لڳي تاڙي لڳي تاڙي. واه هٿ بچي ويا مصطفيٰ نعرو ۽ لالو ها لالا ها نعرا هي لالا هي لالو نعرا ها مقابلا جاري آهن رئيس بشير منشي صاحب موجود آهي ملاکڙي ۾ ۽ واحد بخش آبادي صاحب موجود آهي واه ها لالا هوشيار ٿي لالا خبردار ٿي لالا مقابلا جاري آهن واه لالا واه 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 نعرو نعرو آهي لالو به لالو آهي لالو سنگهه سري ٿو نعرو تاڙي تاڙي مڙئي زور. 1000 ۽ محترم جناب بصر خليفو 1000 نياز خاصخيلي 1000 توهان کي قسم لڳي تاڙي وڄايو ڀرپور لڳي تاڙي 5000 سردار خير محمد خان پٺاڻ 2000 لالو رحيم مصطفيٰ نارو اڪبر ڀوت 1000 عبادي صاحب 1000 ۽ بل 5000 500 نياز خاصخيلي 500 روپيا بصر خليفو 5000 بل پهلوان لالو رحيم سردار خير محمد 2000 واه لالا واه هل واه قابو ٿي ويو لالو ڇڏايو لالو هاڻي قابو ٿي ويو نعرو مل ڪوئي بل 5000 واه واه نعرا واه قابو ٿي ويو لالو واه واه الله واه نعرو ڳوٺ ۾ ٻئي ملون هارايو سردار خير محمد پٺاڻ کي مبارڪ هو سڀني دوستن کي مبارڪ هو مهمان کٽي ويو نعرو هاري ويو 5000 جي نانگ درگاهه جو قسم آهي هڪڙي تاڙي ڀرپور لڳي تاڙي سردار خير محمد پٺاڻ سائين بابو شاهه جي طرفان انعام ۽ آئون سردار خير محمد پٺاڻ کي اپيل ٿو ڪيان سائين بابو شاهه کي نعري جو قدر ڪيو ڇو نعرو پنهنجو مهمان ڪونهي پنهنجو ڀاء آهي ۽ سجاد صاحب 1000 روپيا لالي کي هڪڙي تاڙي وڄايو ڊگهڙي زنده باد ضلعو ميرپور خاص زنده باد. مهربانيون سردار. جناب خير محمد خان پٺاڻ 2000 بل ڪريم لالو رحيم بابو شاهه جون مهربانيون نائون خان کوکر جون مهربانيون نياز خاصخيلي جون مهربانيون. اهڙا امير هجن مهربانيون واحد بخش آبادي صاحب جو جنهن هزارين رپيا ايندي سان واه پنجا رپيا واه کيبا واه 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 هي گڏايو ها واه واه کيبا واه واه پنجابي واه مقابلا جاري آهن آ کيبا آ پنجابي آ هي وري کيبو هاڻي الائي ڪري هي ڇا هي ڇا شيدي واري سو چوندو هي ڇا انهن جي مصطفيٰ نعرو قبول ڪري اهو شيدي چيٽنگ ٿو ڪري اهو صحيح نه آهي. مقابلا جاري انهن جي دوست پنجابي جو قدر ڪريو هن مصطفيٰ نعرو جو قدر ڪريو هاڻي ڀلو ڪري پنهنجي لاڙ جو ڪروڙ ڪروڙ ڪم ۽ لالو پري کان پهتو آهي ڀلو ڪري سنڌ سرحد جو يا چوندا هوشو شيدي مارشالا ۽ کوسو واه واه هوشو واه ڀلو جوڙي باقاعدي روشتن ۽ لغاري ڀلو جو زمين لغاري هن فل تياري ڪئي آهي ۽ اڌ سيارو هليو آهي جڏهن مڻ ڪيو جو پيو آهي انشاء الله پوري سياري ۾ هي ٻه مڻ پي ايندو ۽ لغاري ۽ مڱراڻي واه واه مقابلا جاري آهن واه مڱراڻي واه واه مڱراڻي تنهنجا واه واه مڱراڻي خانداني مل ۽ لغاري ۾ وڏو زور آهي لغاري ۽ مڱراڻي انعام 500 واحد بخش آزادي صاحب جو ۽ مڱراڻي هوشيار ٿي لغاري خبردار واه واه مقابلو جاري آهي ٻلي گسي وئي مڱراڻي واه لغاري واه لغاري ٻروچ آ لغاري آ مڱراڻي هي مري مري لڳ مان ٻاهر نڪري اڙي اي فقيران دوستو خوش اهو اعزاز آهي نعرو عباس صاحب جاويد واحد بخش عباسي صاحب 1000 بل آهي تاري تاري واه نعرا واه نعري جو پڪار به پورو ٿيو ۽ بل ٿي ويو هيڏانهن مون کي نياز خاصخيلي 500 رپيا وري انعام آيو آهي مهرباني ۽ هيڏانهن اڪبر ڀوت کوسڪي بدين بدين کوسڪي واه کوسا نعرا نعرو ۽ کوسو واه هل واه نعرا مرتضيٰ نعرا مصطفيٰ توکي مبارڪ تون کٽي نه سگهين. ٿي وڃي مهربانيون سائين بابو شاهه سردار خير محمد پٺاڻ راهو خان کوسو نياز خاصخيلي ۽ واحد بخش خان عباسي واحد بخش خان عباسي واحد بخش عباسي کي سلام آهي ايمانداري ڳالهه آهي جنهن بل رکيا عباسي صاحب جي مهربانيون واحد بخش عباسي 4000 هڻ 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 نه ڇڏين هل ها ها پنجابي واه پنجابي جو نالو ساڻ بل نالي تي مصطفيٰ هاري ويو. مصطفيٰ چيو ته سڀاڻي دڪاندار جي طرفان جيڪو انعام آهي ان تي لالي سان مقابلو ٿيندو. واه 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 ملا واه واه لالا رحيم ۽ مهمان سردار خير محمد خان پٺاڻ سائين بابو شاهه ۽ اسان جو ڀاء راهو خان کوسو بشير خان مگسي واه لالا واه. يار هڪڙي ڳالهه ٻڌو انعام ڏيو نه ڏيو پر تاڙي لالي لاء وڄايو هڪڙي هر ڪو لڳي تاڙي ڪهين ڪهين ڪبوتر نڪلتي هين ڪهين. لالي ئي مل ٿيندي لالي مهمان آهي لالي ئي مل ٿيندي پوء ئي مل ٿيندي. واه کوسا کوسو. خدا واحد بخش آبادي صاحب جو جيڪو 1000 رپيا بوسڪي پنجابي تي انعام هو مقابلو ٿي ويو آهي. واه واه مرتضيٰ نعرا واه واه ادا علي نواز. ادا لجواني صاحب جا پيو ملي جنهن مون کي 100 ريال انعام ڏنو. ادا منهنجي همت وڌائي ۽ حوصلو وڌائي. واهه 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 کوسا واهه هيڏا خيرمان پٺاڻ. ۽ پنجابي. هي شيدي. هاڻي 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 شيدين کي کپي ته سٿڻو لاهيو. هي حاجي شيدي خان پاڏي جو پٽ آهي. کوسو پليجاڻي ٻيري ۽ مڱراڙ ضلعو ٽنڊو خان ڳوٺ مصري مڱراڙ. واهه ڀلا امير موجود وڏيرو جان محمد ڇٽو صاحب ۽ ادا واحد بخش آبادي صاحب موجود آهن جيڪو ٿوري ٿوري ۾ 1000 روپيا. واهه مڱراڙ واهه واهه کوسا واهه مڱراڙ وارا کوسو بچي ويو وري کوسي وارو مڱراڙ بچي ويو مل ڪوري مقابلو سخت. واهه کوسا واهه واهه مڱراڙ واهه آ مڱراڙ آ آ آ پوليس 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 واهه واهه ري کوسا واهه تاڙي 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 ٿيو ڀلو پاڻي ٿيو. واهه واهه مقابلا جاري آهي. تاڙي ۽ ناز مڱراڙ ضلعو ٽنڊو محمد خان ڳوٺ مصري مڱراڙ. واهه کوسا واهه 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 مقابلا جاري آهن. او شوقينو اکيون کوليو. واهه واهه پهلوان سنڌ جا جوڌا جوان آهن. واهه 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 مڱراڙ واهه واهه کوسا واهه کوسو ڪاريگر ٺٽائي هجي قلندر هجي سمن سرڪار هجي هر جاء تي مقابلا ڪندو. مڱراڙ به ڪنهن تاريخ جو محتاج ناهي. هاء ري مڱراڙ هاء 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 انعام ڏيو مڱراڙ جو قدر ڪريو. اهو موجود آهي جو کوسي جو راضي ملباري. پهلوان نالو رحيم 4000 بل سردار خير محمد پٺاڻ سائين بابو شانا توهان کي قسم آ هڪڙي تاڙي وڄايو ڀرپور لڳي تاڙي. اهي اهي شوق اها آهي دلچسپي اها آهي محبت. ۽ نعرو چئي ٿو باقي هزار سي ته هل. واه پنجابي واه. هوشو هوشو پڻهين کي پيرن گند جوڻي کي سلام ڏني. واه پنجابي واه. ميلي جا اڳواڻ نياز خاصخيلي صاحب ۽ بصر جي دعوت تي پهتا سردار خير محمد خان پٺاڻ، سائين بابو شاهه ۽ محترم راهو خان کوسو. ملاکڙو مچي ويو ۽ جان محمد ڇٽو عباسي صاحب جي طرفان هزارين روپيا انعام. عباسي صاحب زنده باد پر لالو رحيم. پهرين مل چٽ پوئين مل مقابلو بل 4000. هل ايمانداري آئون سلام ٿو ڪيان سردار خير محمد کي، سائين بابو شاهه کي، نياز خاصخيلي ۽ بشير مگسي. واه لڳي تاڙي مبارڪون لالن کي دوستن کي.